محترم نمایندگان مسئولیت یخباری نامه اعلی نشست نخست حضور یکایک شما رو در نشست مطبوعاتی وزارت معارف و علم جمهوری خوزستان خیر مقدم می‌گوییم و اظهار بی‌نداری از آن می‌کنیم که پیوسته مسائل معارف و علم توجه و همکاری می‌نماییم. در نسبت خود ما نیز پیوسته نوشته‌های شما را پیگیری می‌نماییم و در فعالیت عملی خود تکلیف و پیشنهادهای شما را مورد کاربری قرار می‌دهیم. Assalomu alaykum, muhtaram vazir. Jamila Husaynova, gazeta SSR. Avvalanki musohibayi shumoye ki dar ro'znomayi ro'zgor nashr shuda bud, ba aksari savolho va mavzuhoye ki so'nggi vaqti oxir dar shabakahoyi ijtimoiy charx mezad, посух дод аз он ҷумла ба гузаштан ва низоми нақлҳои баргузорӣ. Микрофон мушкил дорад? Муҳтарам вазир, اینجا بیامی اکادمی هست. آوازی من همه میشنوند. ماهی اپریل اگر خطا نکنم سرور دولت ضمن سفر و ملاقات با فعالان ولایت ختلام و یک مسئله بسیار توجه جدی هم کردند. این دوباره به دولت و مکتب ها برگردانیدن حدودهایی که سالهای قبلی یا غصب شده بودند، حدود مکتب های میانه یا فروخته شده بودند و واقعا هم یک روند سر شد. ما میدیدیم توسط تلویزیون در یک جایی با پروکراتور ولایت ختلام. خوب در سال 2023 چقدر حدودی غصب شده یا فروخته شده به مکتب ها و دولت برگردانده شد؟ چقدر حدود؟ چند مکتب و کدام ناحیه ها؟ هم ولایت ختلام هم ولایت سوت. تشکر. اصلی زمین هایی که سالها بیشتر در حقیقت ما تشکر می‌گوییم و پرزیدنت کشور که نسبت این مسئله توجه کردند و در اساس قربانی از جانب پروکراتور جنایی جمهوری خوزستان اینچنین کمیته دولتی امنیت ملی جمهوری خوزستان که با اظهار بی‌نداری بیان می‌کنیم حدودی 51 هکتار ما اشغال شده است. 51 هکتاری که از حساب مؤسسه‌های تعلیمی اینجا مؤسسه مکتبی هم است، مؤسسه تحصیلی میانه عمومی هم است که غصب شده. در نتیجه قربانی تا امروز زیاده از 25 هکتار همین زمین‌ها برگردانده شده است. ممکنش ممکن در نتیجه لگالیزاسیون قانونگذاری باشد، لیکن در واقع این فرو رفته است. در حدود 25 هکتار است. در نسبت مکتب‌ها ما فکر می‌کنم که بعضی‌هاشون معلومات برای شما بیشتر شده که در کدام مکتب هستند، لیکن ما معلوماتی وابسته به ناحیه داریم. مثلا ببینید زمین‌هایی که برقرار شده است از ناحیه شهر توس 274 هکتار، یعنی 2 هکتار 74 سوتیخ است. ناحیه 5 176، ناحیه 3 162 و در ولایت ختلام همگی 6 اثر 12 یعنی 6 هکتار 12 سوتیخ برگردانده شده است. در ولایت سوق در ناحیه جبال رسولوف 2 هکتار 63 سوتیخ، در ناحیه بوباجان غفور 190، استرخشان 182، دیوشتیج 143، کوریبودو تخمینا قریب 90 سوتیخ است و در عموم در ولایت سوق این نشان دهنده به 8 هکتار 68 سوتیخ است. در دیگر شهر و ناحیه‌ها تخمینا از در دو و در عموم چیزی که من در بالا گفتم 25 هکتار زمین ها برگردانده شده است و در اطراف اینا فرو رفته ایستادند و فکر می‌کنم که این طرف دیگرش هم مسئول می‌شود. من تکرار شود از روز اول همین گپ گفتم و باز تکرار شود می‌گویم که هیچ کس حقوق 1 سانتیمتر دادن زمینی مؤسسه تعلیمی رو ندارد و کسی که به این دست دارد فکر می‌کنم که این همچون خیانتکار است و این کار ممکن نیست. برای چی؟ برای که مؤسسه تعلیمی جایی است که ما و شما را تعلیم می‌دهیم، جایی است که ما و شما به همین درجه‌ای که حاضر هستیم آماده هستیم، جایی است که ما و شما را تعلیم می‌دهیم. برای همین مؤسسه تعلیمی رو باید همچون دولتی چشممون در حال نظارت بدیم. برای همین می‌خواهم اظهار بی‌نداری بار دیگر با محترم پیشوای معظم بیان بگویم که نسبت به مثلا بسیار یک سختگیری کردن و اون ساختاری که ما در موضوع کردن جهتی برگرداندن زمین با اون تشکر. و آیا یکان مراجعه برای تأسیس مکتب که در اساس می‌کند در قلمرو روسیه شده است یا نه؟
همچنین در جشن نوروز نمایشگران برنامه‌پیمایی دعوت میشن یمکنه و از نورسایی امروزگران در سال 2023 در خیلی سال 2021 مطمئن آموزش که ما داشتیم 4343 نفر آموزگار نامرسید لیکن با کوربری این سال ما همین نشانگران تخمینا و 300 نفر آمده است. من میخواستم این اختیار دیگر خود رسال کنم در موضوع تصویت میلای عمومی در طول روزی از شماره عمومی نفرانی که فعالیت میکنن موضوع یک سال قریب 28000 آموزگار داریم در محصول از همین 71% از زنها است. اگر همین زنها را فویز 71% فویز برآورد کنیم از این تخمینا 40% این زنها هستند که تعامل کننده است. یعنی بشد دولت بشد که میروند میآیند لیکن وزارت امور ملی جمهوری ترکستان با دستگیری حکومت جمهوری ترکستان توانستیم که در مدت 2 سال همین نارسایی رو با شماره کم آماده رساند. برای همین در این سمت کاربری رفته ایستاده است و سال 2021 ما توانستیم که با بازیگی حکومت جمهوری ترکستان یعنی دانشجویان کورس‌های چهارم در وقتی بسیار دانشجویان کورس چهارم چقدر است در وقتی با پرکتیک گرفتن است تجربه آموزی در اون وقت از اون استفاده کردیم در مؤسسه تحصیل زمینه عمومی این کار عملی کردیم. محترم حضور گرامی اگر می‌خواستم اختیار واسه شما رسانم ممکن شما را که تماشا کرده باشید چند پیش یک صحبتی پرزیدنت روسیه ولادیمیر پوتین با وزیر معارفش گوش کردم نیست پاسوشی کرافتوف سرگی در اونجا همین صحبت بود که در روسیه در سال 2023 اینا ختم کنندگان یعنی دانشجویان کورس چهارم برای سفر کردن با مؤسسه تحصیل عمومی امید برای کس تماشا کرده باشد شنیده باشد من گوش کردم یعنی این تمام تلویزیون در تمام جهان است چیزی نداره ما از برای که حرکت دانشجو قرار تیار میشود فقط همون زمانی که برای تجربه آموزی میروند در حال تجربه آموزی اونها رفته دست میزنند و معلم برای اونی که در آینده با قوت شوند ما با در دست وزارت امور ملی جمهوری ترکستان دانشگاه تکنیک خصوصی کارمند سایه معرفی داریم موثق کردیم که در وقتی با تعطیل فراگیر شدن خواننده ها در وقت با دانشجو درسشون تکمیل میکنن برای چی تیار میشن وابسته به چی گفتیم نشر من در نوروزوان محترم حضور گرامی یک سال هستم شما رسانم ما باعث خوشبختی مخصوصا ملت توجیه است که جشن نوروز جشن بین‌المللی است در تمام جهان جشن گرفته میشه این باعث خوشبختی ما است که ما توانستیم ملت از روی بیزنس و ممکن چاره‌بینی رو شود لیکن ما تصمیم ما است این تصمیم وزارت امور ملی است در حالتی که اگر جمع شود فقط دانشجویان جمع میشوند که بیرون از درس حتما برگزار میشود اونها را اشتراک میکنند اگر جمع شود لیکن گفتم بود درس هیچ وقت کنده نمیشود درس حتما برگزار میشود و با درس میرود و در وقت برگزاری چون جشن‌ها فکر میکنم که ما باید حس ملی ما در مد اول باشد ببینید در تمام جهان کدام جشن میشود همه جمع میشن من همینجا میخواستم این اختیار دیگر خود انسان کنم باز ببینید امروز کمانده ملی تیم ملی تاجیکستان و با فوتبال بازی فوتبال ببینید یک چقدر بازی خوب کردن در وقت بازی خوب شد و مخصوصا اون واخوری که محترم پیشوای معظم ملت وقتی سفر در دولت قطر داشتن با فوتبالیستا واخوری کردن یک هدایت کردن چگونه تاثیر رساندن چگونه خوشبختی برای مخصوصا تاجیکستان و نه تنها تاجیکستان بیرون از این آوردن و امید با اون میکنیم امروز بگوید بازی دارن ما هم کلی کارمندای سایه معارف امید با اون میکنیم که بازی امروز برای اونا وقت میخواهیم برای میخواهیم امید با اون میکنیم که امروز هم یک غلبه دیگر نصیب موضوع زبانی روسی در مؤسسه تثبیت میانه عمومی شهر دوشنبه طبق زبان دولتی بخشش در مؤسسه تعلیمی شهر دوشنبه طبق نقشه تعلیمی 3 ساعت در یک هفته برآورده شده است و سال سوم است که طبق نقشه تعلیمی آموزش زبان دولتی و زبان روسی با 2 زیرگروه جدا میشد و در شهر دوشنبه پوره مؤسسه تعلیمی با آموزگاران زبان دولتی تامین میباشد. مشکلی در آن 25 مؤسسه تعلیمی که تعلیم به زبان روسی است مشکلی نداره. یعنی زبان دولتی در آنجا آموزنده میشه. بله. ما حتی ببینید
замонаи масъулияти ахбори мо шумо савол додед ва шумо як замин бинед дар шаҳри душанбе 8 муассисаи забони давлатӣ забони фани таърих ва фани географияро ҷорӣ кард. яъне дар ҳамон ҷо ҳамон меомӯзанд. барои ман намедонам маълумоти шумо аз куҷо гирифтем. агар ягон маълумот дошта бошед маълумот ба мо пешниҳод кунед меём байгирӣ мекунем ки ягон сиёба дорем маълумот забони давлатиро барои ҳамаи ақлиятҳои миллӣ ба забони худшон таҳия карда пешниҳод кардааст. аз ҷумла забони давлатӣ ҳам барои рӯззабонҳо, ҳам барои ӯзбекзабонҳо, ҳам барои қирғиззабонҳо, ҳам барои туркманзабонҳо алоҳида чоп шуда пешниҳод шудааст ки агар ки дар осиёи марказӣ ҳамина гирем, масалан дар қирғизистону қазоқистон ба монанди тоҷикистон нест. яъне нисбат ба забони давлатӣ бисёр таваҷҷӯҳи хоса зоҳир кардагӣ аст. ҳам омӯзгоро ва ҳам масалан китобҳои дарсӣ ҳеҷ мушкилӣ надорад. дар мехостам ки вақте ки мо бисёр мушоҳидаҳо кардем дар аксар мактабҳои миёна синфҳои болоӣ дар сумкаҳояшон як дафтар аст. дар ҳамон як дафтар чанд сана менависанд. назорати ҳамин бардоши кист салом шудад мовид бояд ба тарбия дорад, мовиди таълим дорад, худи бовари сир дорад ва худи омӯзгор аст. ино бояд ино назорат кунад. вазифаи вақт гуфтам ки дар муассисаи таҳсили умумии муовин дорад, муовин бояд ба тарбия дорад, бояд бисёр назорат кунад. ташаккур ба савол эҳсос кардам ки дар баробари оне ки вазорати моориф ба ҳукумати ҷумҳурии Туристон нисбати соҳаи маориф ин қадар кӯшиш карда истодааст, шумо нисбати ин беҳтарам расид, ин моро хисам мекунад. ман эҳтиромра хоҳиш мекунам агар маълумоти дақиқ нисбати ҳамин фаъолиятҳо дошта бошед ба мо муроҷиат кунед, мо ҳатман инро баррасӣ мекунем. муҳтарам кормандони масъулияти ахбори умум, ман рӯзия аз як хисам ҳастам ки дар оғози суханам ина гуфтам мо бо ҳамроҳи шумо ҳамкорӣ дорем. дари вазорати моориф ва илми ҷумҳурии Тоҷикистон ҳамеша кушода аст. марҳамат муроҷиат кунед. муроҷиати агар бо маълумотои дақиқ бошад биёред, мо ҳатман инро баррасӣ мекунем. аз баъзи маълумотои мо шумо хабардор ҳастед. муҳтарам кормандони масъулияти ахбори умум, бори дигар ба ҳар кадоми шумо муроҷиат мекунам. фақат як муроҷиат аст. имрӯз дар ҷомеа обрӯи муаллим камеам бошад боло рафт. ин махсусан аз дастгирии пешвои муаззами миллат сарчашма мегирад, аз он сиёсате ки муҳтарам ҷаноби олӣ гирифтану ба вазорати моориф ва илми ҷумҳурии Тоҷикистон ки ҳамин самта пеш мебарад. ман умед ба он мекунам ки дар ояндаам шумо омӯзгорро дастгирӣ мекунед. ман аз як чиз камтар чӣ мегӯям дар изтиробам ҳастам ки дар баъзе ҳолатҳо мешавад дар масъулияти ахбори умум нисбати баъзе омӯзгорҳо суханҳои ахира менависед. майлаш агар бошад исбот дошта бошад хуб, лекин шумо дар ин самт метавонед моро дастгирӣ кунед ки омӯзгори имрӯзаро обрӯша дар якҷоягӣ ба ман бардоред. мо аз рӯзи аввал як чиз гуфтем, агар такя фақат ба вазорати моориф ва илми ҷумҳурии Тоҷикистон кунем ки вазорати моориф ва илми ҷумҳурии Тоҷикистон обрӯи муаллимро баланд мекунад, ин хел намешавад. мо бояд ҷомеаи шаҳрвандӣ имрӯз омӯзгорро дастгирӣ кунем. дар ҳақиқат ҳастам мо намегӯем ки омӯзгори мо ба программаи он талаботе ки имрӯз аст ба он талабот мутобиқ аст, лекин мо корбарӣ карда истодаем. мо корбарӣ мекунем ки омӯзгорро дастгирӣ кунем. биёед имрӯз барое ки агар омӯзгор намешид мо шумо ба ин дараҷа нарасед. омӯзгор аст ки тарбият кунандаи фарзандои мо шумо ҳастанд. дуруст баъзе одатҳо ҳастанд эҳтиромона бо хоҳиш мекунанд ба шумо муроҷиат мекунанд. муроҷиат кунед ба вазорати моориф ва илми ҷумҳурии Тоҷикистон, мо ҳатман ба ҳамроҳи шумо ҳамкорӣ мекунем. аз ҳамкориятон мо қаноатманд ҳастем. дар оянда низ бо ҳамроҳи шумо ҳамкорӣ хоҳем кард. боқӣ ба ҳар кадоми шумо сиҳат саломатӣ умед ба он мекунем ки имрӯз бегоӣ бо як хусани дигар дар нисбати аз тими миллии мо